السلام عليكم، مرحبا بكم في فيديو جديدة. في الفيديو هذه ان شاء الله راح ندير لو كور تاع على لا كورسيفيتي تاع لونيفرسيتي دو مسيلة تاع مسيو الكحل. الوغ واش راح نشوفو في لو شابيتر هذا؟ راح نبداو بانتروداكسيون، بنشوفو لابيل ديكزيكسيون في لا ريكورسيفيتي، بنشوفو لا ريكورسيفيتي امبريكي، لا ريكورسيفيتي كروازي، ونكملو بلا ريكورسيفيتي تيرمينال اي نون تيرمينال. Alors, واش هي la récursivité? Un programme est dit récursif s'il s'appelle lui-même. Donc il s'agit forcément d'une fonction. وكيفاش نقولوا لها une fonction بلي راهي récursive؟ إذا كانت لا فونكسيون هذه تعيط لروحها، حنا موالفين une fonction تعيط لفونكسيون واحدة أخرى. Par exemple عندنا une fonction f1 لداخل لا فونكسيون هذه في لو كور تاعها كاين appel لا فونكسيون f2. بصح كي تكون f1 لا فونكسيون f1 تعيط كاين داخلها في لو كور تاعها كاين ابل تاع f1، هنا نسميو لا فونكسيون ريكورسيف. باغ اكزومبل هنايا عندنا لا فونكسيون فاكتوريال. بون فاكتوريال تعرفوه، فاكتوريال دو n هو 1 fois 2 jusqu'à n. وتعرفوا ثاني ماتيماتيكمون باللي فاكتوريال تاع n هو n fois فاكتوريال تاع n moins 1. دونك كيفاش نديفينيو هاد لا فونكسيون فاكتوريال؟ نعطيو لها ان اونتي ان، وفي لو كور تاعها نكتبو ريتيرن ان فوا فاكتوريال ان موان 1. تما لا فونكسيون فاكتوريال راهي تعيط لروحها، elle s'appelle lui-même. Donc le résultat تاع فاكتوريال دو ان سي كوا؟ سي ان فوا فاكتوريال ان موان 1. هذا واش معناتها ليكريتور هذه، هذه ليكريتور وهذا لا ديفينيسيون ريكورسيف سي لا ميم. هذه ايكيفالون تاع هذه مكتوبه في بروغراماسيون في لا فونكسيون، وهذه سي اون ديفينيسيون ماتيماتيك. دونك تفاعلوا عليها هذه اون فونكسيون ريكورسيف سي اون فونكسيون كي سابيل elle même تعيط لروحها. La récursivité permet de décomposer un problème en sous-problèmes plus simples. Donc la récursivité simplifie les calculs. تخلينا نديكوبيو ان بروبليم en petits sous-problèmes. Alors, à leur tour, ces sous-problèmes seront décomposés jusqu'à un niveau d'opération élémentaire facile à réaliser. تسمى chaque problème نديكومبوزيوه، chaque problème نديكومبوزيوه حتى نلحقوا un ensemble de problèmes plus petits. باغ اكزومبل في الاول يكون عندنا ان سول بروبليم، وفي الاخر يكون عندنا 20 بروبليم. بصح هاد لي 20 بروبليم كل واحد فيهم راهو سامبل، ماشي كيما البروبليم اوريجينال يكون كومبلكس. داكور. l'appel récursif est traité comme n'importe quel appel de fonction. Un appel récursif c'est un appel de fonction simple. par exemple عندنا فاكتوريال دو 3 هو 3 فوا فاكتوريال دو 2. alors نعيطو الفاكتوريال دو 2. فاكتوريال دو 2 واش هو 2 فوا فاكتوريال دو 1. alors نعيطو الفاكتوريال دو 1. فاكتوريال دو 1 واش هو؟ سي 1 فوا فاكتوريال دو 0. هنا عندنا بروبليم، راح يبقاو هاد لي زابيل ريكورسيف في لو كا هذا، راح يبقاو لي زابيل ريكورسيف دو فاسون انفيني. راح يولي يخرج لنا فاكتوريال دو 0 est égal à 0 fois فاكتوريال دو موان 1. لو كان يعني ما نبدلوش لا فونكسيون. فاكتوريال دو موان 1 هو موان 1 فوا فاكتوريال دو موان 2. وراح تبقى تكمل هكذا. واش تخص اون كونديسيون داري. هذا واش راح مكتوب هنا، لا فونكسيون نو s'arrête pas donc il faut prévoir une condition d'arrêt à la récursion. تسمى لازم لنا اون كونديسيون وين تحبس لا ريكورسيفيتي، ماشي نبقاو غير في ابل ريكورسيف هكذا تولي بوكل انفيني. دونك لازم لنا اون كونديسيون داري اللي تحبس لنا لا ريكورسيفيتي. دوكا كيفاش نديرو لا فاكتوريال افيك كونديسيون داري؟ نقدروا نقولوا باغ اكزومبل سي ان est inférieur à 1 ان فاكتوريال est égal à 1. حنا نعرفوا بلي الفاكتوريال تاع 0 والفاكتوريال تاع 1 في زوج ايكال 1. دونك
la condition تصلح نقدروا نديروا شي n est inférieur à 1 factoriel est égal à 1 sinon 1 factoriel égale n fois n moins 1 كي نكتبوها في la fonction تخرج لنا هكذا if n inférieur à 1 return 1 sinon return n fois factoriel de n moins 1 احنا نكونوا دخلنا une condition d'arrêt la condition d'arrêt هي n inférieur à 1 دونك هنا يتنحى البروبليم تاع لا ريكيرسيفيتي هذه ولا تاع لي زابيل ريكيرسيف انفيني هنا كي الان يلحق زيرو راح تحبس لا ريكيرسيفيتي داكور يقول لك هنا في لو كور لا فونكسيون فاكتوريال صارت au bout d'un certain au bout d'une certaine récursion تسمى après un certain nombre de récursions تحبس لا ريكيرسيفيتي في ليكزامبل اللي فات نعاودو ليكزامبل تاع فاكتوريال دو 2 بصح نعاودوه avec condition d'arrêt donc factoriel de 2 c'est 2 fois factoriel de 1 factoriel de 1 c'est 2 fois factoriel de 0 factoriel de 0 تعطينا directement 1 علاش باسكو ندخلو في la condition d'arrêt اللي هي if 0 inférieur à 1 return 1 دونك هنايا factoriel de 0 ترد لنا 1 كي نملتيبلييو factoriel de 0 في 1 راح نلقاو factoriel de 1 كي نملتيبلييو factoriel de 1 في 2 راح نلقاو factoriel de 2 اللي هي 2 داكور دوكا نشوفو ليستوار de l'appel d'exécution. J'ai l'appel d'exécution. Chaque sous-programme, le programme principal main aussi, utilise une zone de mémoire pour stocker ses paramètres et ses variables locales. De plus, une fonction réserve aussi dans sa zone de mémoire une place pour le résultat retourné. Une fonction a une pile d'exécution. La pile d'exécution, je fais les paramètres avec la fonction. Par exemple, le cas de la fonction هذه les paramètres هما x, y, t, c, etc. Donc, كاين une zone pour les paramètres ou pour les variables de la fonction وكاين ثاني une zone pour la valeur de retour. Donc, كاين une zone pour stocker la valeur اللي راح تريتورنيها la fonction. D'accord. L'allocation de cette zone de mémoire se fait au moment de l'appel du sous-programme dans une zone de mémoire spéciale du programme appelée la pile d'exécution. وكتاش يتريزيرف هذا الاسباس ميموار تاع لا فونكسيون في لابيل تاعها يعني قبل لابيل لا فونكسيون هذيك ما تكزيستيش رانا نكزيكتيو في ان بروغرام قبل ما نديرو ابل ان سيرتان فونكسيون باغ اكزومبل لا فونكسيون اكزومبل قبل ما نديرو لابيل تاعها لا فونكسيون هذه ما تكزيستيش او ميموار بصح كي نلحقو لابيل تاعها راح نكريو لها اون زون ميموار ونحطو فيها لي بارامتر ولا لي فاريابل تاعها. Les zones de mémoire des sous-programmes sont empilées suivant l'ordre des appels et dépilées dès que le sous-programme se termine. يقول لنا باللي la pile d'exécution ولا les zones de mémoire اللي كنا نحكيو عليهم تاع لي فونكسيون ولا تاع لي sous-programmes يتومبيلاو نورمالمون تعرفوا راكم تعرفوا سي كوا اون بيل يتومبيلاو suivant l'ordre des appels يعني نبداو لو بروغرام برينسيبال رانا نيكزيكيتيو ونلحقو اون فونكسيون نحطو لا زون ميموار تاعها في لابيل ديكزيكسيون نزيدو نمشيو نلقاو اون اوتر فونكسيون نزيدو نحطو لا زون ميموار تاعها ولا نكريو لها اون زون ميموار في لابيل ديكزيكسيون وهكذا. La zone de mémoire d'un sous-programme n'existe physiquement que pendant que le sous-programme est en cours d'exécution. يعني كي تكون عندنا une fonction راهي en cours d'exécution راح يكون عندها une zone mémoire في la pile. كي تخلص l'exécution تاع هذيك la fonction la zone mémoire تروح. La zone mémoire supprime من la pile تديبيلا. Donc هذه هي l'empilement dépilement. Donc l'empilement يصرى كي يبدا l'appel تاع la fonction l'empilement تاع la zone mémoire يصرى كي تبدا l'exécution تاع la fonction ولا زون ميموار تولي ما تكزيستيش تسوبريما ولا تديبيلا
من l'appel d'exécution كي تخلص l'exécution تاع la fonction. في l'exemple هذا اللي عندنا une fonction اسمها exemple ترد لنا un booléen عندها deux paramètres x y وعندنا la fonction main bien sûr. la fonction main راكم تشوفوا كاين appel تاع la fonction exemple. donc avant l'appel هذا واش عندنا في l'appel عندنا غير l'espace mémoire ولا la zone mémoire تاع la fonction principale اللي هي main. بعد لابيل هذا ولا او مومون دو لابيل هذا راح نومبيليو في لابيل ديكزيكسيون لا زون ميموار نتاع لا فونكسيون اكزامبل. بعد لابيل تما كي يخلص لابيل تاع لا فونكسيون اكزامبل راح نديبيليوها من لابيل ديكزيكسيون ونكملو ليكزيكسيون تاع لا فونكسيون مين. دونك هكذا يكون فونكسيونمون تاع لابيل في ليكزامبل هذا. Donc, je fais exemple de l'appel d'exécution avec une fonction récursive qui est la fonction factorielle. Donc, on a la classe la facto, فيها la méthode main وفيها la méthode factorielle. La méthode factorielle ou la fonction factorielle comme شفتوها déjà في le cours. La fonction main واش دير؟ déclarer un anti f وتحط في اف لو فاكتوريال دو 3 اللي هو نعرفوه بلي نورمالمون 6 بيسك 3 فوا 2 فوا 1 ومن بعد تمبريمي في ليكرون لا فالور تاع اف. داكور لا فالور اف اللي هي لا فاكتوريال دو 3. دونك ليكزيكسيون تاع هذا لو بروغرام واش تيعطينا في لابيل. دونك اول حاجه او دي بي في لابيل واش عندنا لا زون ميمور تاع ماين هذا ما كان. من بعد كي نلحقوا لابيل تاع f égale factoriel de 3 راح نحطو في لابيل لا زون ميموار تاع لا فونكسيون فاكتوريال دو 3. دونك فاكتوريال دو 3 هذا واش فيها ان ايغال 3 بيسك ان هو البارامتر تاع فاكتوريال ان ايغال 3 وريتيرن مازال. علاش مازال؟ باسكو فاكتوريال دو 3 سي 3 فوا فاكتوريال دو 2 مازال ما عرفناش واش هو فاكتوريال دو 2. دونك بيسك راح نعيطو راح نديرو ابل فاكتوريال دو 2 دونك نحطو في لابيل فاكتوريال دو 2 وين على بالنا بلي ان ايغال 2 والريزولتا مازال. و فاكتوريال دو 2 واش هو 2 فوا فاكتوريال دو 1 دونك نزيدو نومبيليو فاكتوريال دو 1 ان ايغال 1 وريتيرن مازال. فاكتوريال دو 1 واش هو 1 فوا فاكتوريال دو 0 دونك نزيدو نومبيليو فاكتوريال دو 0 ان ايغال 0. هنا في الكا هذا نحبسو ما نزيدوش نومبيليو. علاش؟ باسكو لحقنا لا كونديسيون داري. لا كونديسيون داري واش تقول لنا سي ان اي تنفيريور ا 1 سي لو كا هنايا باسكو ان ايغال 0 سي ان تنفيريور ا ريتيرن 1 دونك فوالا ريتيرن 1. دونك دوكا فاكتوريال دو 1 واش هي 1 فوا فاكتوريال دو 0 دونك 1 فوا 1 تعطينا 1. بعد فاكتوريال دو 2 واش هي 2 فوا فاكتوريال دو 1 دونك 2 فوا 1 تعطينا 2 دونك هنا راح يكون عندنا 2 وهنا راح يكون 3 فوا 2 6 دو لا ميم مانيير. دونك هكذا تكون لا فيل ديكزيكسيون تاع ان بروغرام اللي فيه اون فونكسيون ريكيرسيف. débordement de l'appel d'exécution. واش معناتها débordement de l'appel d'exécution؟ تسمى l'appel d'exécution تتعمر ديبوردا تسمى نقعدو نومبيليو حتى تلحق لا ليميت تاعها لا ليميت تاع ليسباس تاعها. ان اكزومبل اللي يقدر يدير هذا البروبليم سي لا فونكسيون هذه تيست بيل. تيست بيل سي اون فونكسيون ريكيرسيف باش واش دير طافي شي حاجه في ليكرون ودير ابل التست بيل 1 بلس 1 دونك توجور تبقى تعيط دير ابل ليليمون سويفون. هاد لا فونكسيون بيان سور راح تشارجي لنا لابيل ديكزيكسيون راح دير لنا ان ديبوردمون في لابيل ديكزيكسيون. داكور دونك هذا واش راح يخرج لنا في ليكرون نيميرو دابيل اللي هو الميساج هذا نيميرو دابيل 1 نيميرو دابيل 2 حتى النيميرو دابيل باغ اكزومبل 5613. دونك راح دير لنا ديبوردمون واش تخرج لنا هاد لا فونكسيون راح تخرج لنا ولا هاد لو بروغرام راح يخرج لنا في ليكرون ابري ان سيرتان مومون راح يخرج لنا exception in thread main java.lang .stack overflow error. دونك كاينه اون ايرور دو débordement de l'appel d'exécution. itératif versus récursif.
تما شغل راح نديرو une comparaison entre l'itératif et le récursif. Il est souvent possible d'écrire un même programme en itératif et en récursif. C'est vrai. La plupart des programmes ont deux versions, une version itérative, au moins deux versions, une version itérative et une version récursive. L'exécution d'une version récursive d'un programme est généralement un peu moins rapide que celle de la version itérative, même si le nombre d'instructions est le même, à cause de la gestion des appels des fonctions. Alors, l'exécution des programmes récursifs تكون ثقيلة en général par rapport à l'exécution des programmes itératifs. علاش la cause السبة هي les appels de fonctions, les appels هذوك récursifs. Sur des structures de données naturellement récursives, il est bien plus facile d'écrire des programmes récursifs qu'itératifs. Il y a certains cas où la récursivité est plus simple, ou سهلة على la solution itérative. Par exemple, les arbres. Donc, l'écriture de programmes récursifs. Certains programmes sont extrêmement difficiles à écrire en itératif. Il y a des programmes où c'est très difficile qu'on ait une version itérative. Donc, on opte pour une version récursive, puisque c'est plus simple. La récursivité imbriquée. La récursivité imbriquée consiste à faire un appel récursif à l'intérieur d'un autre appel récursif. Par exemple, on a la fonction d'Ackermann. La fonction d'Ackermann a deux paramètres, m ou n. A de mn égale 1 plus 1 si m égale 0. A de mn égale A de m moins 1 si n égale 0 et m supérieur à 0. Et A de mn égale A de m moins 1, A de m n moins 1, sinon, تسمى في les autres cas. كيفاش نكتبو la fonction ou la méthode Java تاع هاد la fonction d'Ackermann. نديرو public static int ac int parce que ترد لنا un entier ac اختصار تاع Ackermann. Donc, nous avons deux entiers, m et n en paramètres. Si n, nous exactement ce qu'on si m égale 0 et m, si m égale 0, retournez 1 plus 1. Donc, si m égale 0, retournez 1 plus 1. Sinon, il y a deux cas. Si n égale 0 et m supérieur à 0, si n égale 0 et m supérieur à 0, retournez ac de m moins 1, 1. Sinon, إذا كان ماناش في الكعادة sinon le else واش نديرو retournez ac de m moins 1 ومن بعد فيرغول ac de m n moins 1. تسمى هي احنا مولفين نديرو ac de m n. هنا الام نهزوه هو m moins 1 والان نهزوه هو Ackermann تاع m n moins 1. داكور. دونك هذا سي ان اكزومبل تاع لا ريكورسيفيتي امبريكي. La récursivité croisée. La récursivité croisée consiste à écrire des fonctions qui s'appellent l'une l'autre. Imaginons qu'on a deux fonctions. كل وحدة تعيط للأخرى. هنا عندنا une récursivité croisée. Par exemple, عندنا une fonction pair. تعيط la fonction impair. هايليكم on appelle la fonction impair. Si n égale 0, retournez true. Sinon, si n égale 1, retournez false. Sinon, retournez n pair n moins 1. شو معناتها هذه؟ معناتها وقتاش يكون n pair؟ إذا كان n égale 0 وما يكونش pair إذا كان n égale 1 وراح يكون pair إذا كان n moins 1 n pair. دونك هنا عيطنا لا فونكسيون n pair. دونك نروحو نشوفو n pair. وقتاش يكون لو نومبر n pair؟ وقتها ما يكونش ديجا n pair كيكون n égale 0. سينو وقتها يكون n pair كيكون n égale 1. سينو وقتها يكون n pair إذا كان n moins 1 pair. داكور. دونك هذه هي لا ريكورسيفيتي كروازي. عندنا لا فونكسيون pair تعيط ل n pair ولا فونكسيون n pair تعيط ل pair. Récursivité terminale et non terminale. Une fonction récursive est dite terminale si aucun traitement n'est effectué à la remontée d'un appel récursif,
sauf le retour d'une valeur. واش معناتها هذه؟ شفنا قبيله باللي باش نحسبوا فاكتوريال تاع 3 لازم نحسبوا تاع 2، باش نحسبوا تاع 2 لازم نحسبوا تاع 1، باش نحسبوا تاع 1 لازم نحسبوا تاع 0، ومن بعد نوليو نطلعوا بالفاكتوريال تاع 0 نحسبوا تاع 1، وبتاع 1 نحسبوا تاع 2، بتاع 2 نحسبوا تاع 3. دونك هذا لو ستيل تاع لا فونكسيون نسميوها نون تيرمينال. وعلاش؟ باسكو كي نلحقوا لا كونديسيون داري نوليو، دونك كي نوليو نكملوا نحسبوا هذه تولي نون تيرمينال. كي نلحقوا لا كونديسيون داري نحبسوا ليكزيكسيون، هنا تولي اون ريكورسيفيتي تيرمينال. داكور. باغ اكزومبل ليكزومبل تاع الفاكتوريال كيما كنت نقول لكم لا فيرسيون اللي شرحتها لكم سي اون فونكسيون نون تيرمينال. دونك نشوفوا اون فونكسيون تيرمينال كيفاش تكون، اون فونكسيون افيك ريكورسيفيتي تيرمينال كيفاش تكون. باغ اكزومبل هكذا سي ان، دونك انا هنا انا نقرا هنا سي ان تنفيرير 1 ريتورني ريس. دونك هنا الفاكتوريال عندها دو بارامتر، ان هو لو نومبر اللي حابين نحسبوا له الفاكتوريال، و ريس هو الريزولتا. نباسيو اون بارامتر علاش؟ باش ما نعاودوش نطلعوا بور ايفيتي لا ريمونتي في لي كالكول، باش نيفيتيو هذيك تاع باش نحسبوا كي نلقاو فاكتوريال دو 2 نحسبوه تاع 3، وكي نلقاو تاع 3 نحسبوه تاع 4. باش نيفيتيو هاد لا ريمونتي نبدلوها هكذا، نعقبوا لها هنا لا فونكسيون تاعنا نعطيوها ان بارامتر راس اللي هو لو ريزولتا تاع الفاكتوريال. دونك سي ان انفيريور ا ريتورني راس، دونك ان انفيريور ا تما لحقنا لا كونديسيون دارين ريتورنيو الريزولتا هذاك بعد كيما راه. سينو نريتورنيو فاكتوريال تاع ان موان 1، دونك نقصو في ان موان 1 و ان فوا راس. دونك الريزولتا بريسيدون نزيدو نمولتيبليوه في ان جوستومون بور ايفيتي لا ريمونتي. داكور. دونك هذا واش فيها. دونك نعاود لكم ليدي ريكورسيفيتي تيرمينال كي نلحقوا لا كونديسيون داري يحبسوا لي كالكول صاي نريتورنيو غير لو ريزولتا كيما ليكزومبل هذا الدوزيام تاع الفاكتوريال. لا ريكورسيفيتي نون تيرمينال كي نلحقوا لا كونديسيون داري نعاودو نديرو اون ريمونتي نطلعوا في لي كالكول. دونك هذه هي هذا هو ليكزومبل 1 تاع الفاكتوريال. هذا لا فونكسيون. Une fonction récursive terminale est en théorie plus efficace, mais souvent moins facile à écrire que son équivalent non terminal. Donc, la fonction récursive terminale est plus efficace à la fonction récursive non terminale. Il n'y a qu'une phase de descente et pas de phase de remontée. تسمى نهبطوا برك في لي كالكول نقعدو نافونسيو من بعد ما نعاودوش نطلعوا. هذه واش معناتها ريكورسيفيتي تيرمينال. En récursivité terminale, les appels récursifs n'ont pas besoin d'être empilés dans l'appel d'exécution car l'appel suivant remplace simplement l'appel précédent dans le contexte d'exécution. Donc, كي تكون عندنا une fonction récursive terminale ماناش رايحين نومبيليو لي زابيل ريكورسيف تاع لابيل في لابيل ديكزيكسيون، خاطش لابيل جاي راح يرومبلاسي لابيل اللي قبله في لو كونتكست ديكزيكسيون. داكور. دونك فوالا هنا نكونو لحقنا لافان تاع الشابيتر هذا لا ريكورسيفيتي تاع لونيفرسيتي دو مسيلة تاع مسيو لكال. الوغ على لا بروشين فيديو ان شاء الله. سلام عليكم.